خميس أرشد أنت من فوراق يصدني منيس يصدني منيس سلمي فراس صورة الله البدي الرويس سلونا ونروح أصلي العرس يا ديال كمال طجر الحلو الاولى ونا نروح اصلي في الله نبي قولي ويدكر قولي ويدكر محمد العربي انورك يا بري انوارك يا بريد الفرحة يا ديال كمال وسروا نحرير الولا ونا نروح البرج انتي زي وزو في كث ودفان في كث ودفان تنمي صلينا في فلاك الله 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 ابيك تشيد لساس الدين الله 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 حمل غوي ذكر ربينا الله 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 نغويني ضعنا الوالدين الله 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 المؤمنين افكان الحساب الله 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 العصة تقيما غربين هيثمتي سمتين ويقاد غادي توالين. السلام عليكم ورحمة الله. الزلف الأول مرحبا سي سوان الفزرارث من المغاربية المولود ذا مربوح مكيتوالام ذي يعني ذي صورة كي المولود ذا مربوح إن شاء الله ذوينا دياوين الخير ذيونا دياوين ثزمرث ذيونا دياوين إن شاء الله يعني لهنا لمن يثمورثنا إن شاء الله ويوكي زارينا دمالان ذي ثمورثنا ذي فراغ انتمورث وسجد نغالا فكرتي لياني يعني طقث ووال يعني ذي الدور ثاقي ذي السمانة ياقي وكذين ذي وليد نعرض الساقيس الفرح مقران رد فدو اسمه سعزي عربي قلاني كيدنا سي فرنسا سي السكايب مسعزي عربي عسلامة ينك أزول في الله أزول أنا صار أزول إيويل تيد إدي سوالين تزرار من المغارب يا كتورا أزول إيم دوكالي كودا رشركة تزول بشتاقي المولود مربوح يا الإنسلام يا الإنسلام في الدنيا تنهتم قرانة المعرض يعطيك صحة مساء زي عرب مكيث ولم ذي الصورة كذي الفرح مقراني قلنا لك إن قصي جبار ذا مغناس ذي السارثيث يكشم ديك إن غسي فرنسا السكايب وولاد انت مس قصي عسلامينك هزو الفلاك والمولود ذا مربوح إن شاء الله المولود ذا مربوح إن شاء الله هزو الفلاك وليك يا لازمول عندك لي وعرب عزتي أتولي درجة يعني هذا السالون سي سوا دي فرنسا ناغذي كتمورد مداك النغدة غني جو نسي با الزريغة راه مليح وين دار تدان كيف كيف دونك ان شاء الله نسقر تشتي لو بان بوليتيكمون اي سون سون جوست ان شاء الله ان شاء الله مس حميد مس قاسيد حميد دراج قال لي كي دنا سي تيزي وزو حميد دراج عسلامينك ماذا ما غاتسي سالتيت ولاد نتا المولود ذا مربوح ان شاء الله عسلامينك سي حميد المرتاج من نصار زوالا ديني غا مربوح يسلمنا كل الدنيا مره اون بارتيكولي ايزيريين اكو سوماتها تلقى سم زوالو في السنات صاحب الصين دوكا لنا اما الدعراء اكو جمتنا الدعراء جمتنا قاسي
اسيني لا سلام نون جابري بيا سي سي افيك ان غران بليزير بارطاج غير السنت قلت لك ودينا غاري فنوي سلام فهم القران يكون وكل مثلا فينا وثمرت في العرض هذيك. يعطيك الصحة حميد عسلامة نون ثمرت نون ميت قبل من العرضة فغاك انا عاون دفكا غوال مقبل نفذو نسقردش تيمسالي كاع انا تسرثيث يعني نغلف تمسالين تمسالت اكتوبر يعني غير نهضر في لاسات طاس اذا كيدي تزرت المغرب يا ميت زرم نخدم يعني كوفرتيو سبيسيال يعني انت ديال انت كي نغلف تمسال في كواد نغل في الحالين الذي تمورث تمورث النار يعني تيمسالت كيك شوغفن كدودا زايرين اين يعني انا متي اين يعني انت دمسا لا سيتياسيون ايكونوميك لا سيتياسيون بوليتيك ولكن فاك انا ندفكا طري رابيدمون ما الساعه مخيرا نسلام اين يعني لوكازيون كاين المولود دام كي دنيا غنسربح المولود يوكو الجزائريين هاد الدوسي كدارف حنا تم قران باه زوالا يما زوات مسني ويلا بيدي تشيلين ديت مول تسنيني العيد نون قال المولد نون دام رواحه سواء شوت ذكي ام ام ذكي ام ديت مور في كلي ام دو قاد سنينيغ العيد المولد نون دام مربوح قاسي ام دكور قاسي يا سنينيغ المولد دام مربوح ولا تحتيني حميد سي ان بليزير افكتيفمون يدم لنا كاين هون زاد فرح ما تسمنا لا غادي نبدو كاد انسقر باش تمثال افكتيفمون كي دينا قاسي بوليتيكمون كل يوم نادي في ناس سلقدار يعني توين اذا ولا سوين اذا نسل سوين اذا نعاش دونك سي ان بليزير بور ريتروفي اونيتمون يعني فرحه يدو فالمانو كان سيني يبدو كاد ابري خاصتي لي لا كونتراديكسيون سي توجور فراترنال اثر بدي اسيس كد عرف خطر يعني سمني قاعد انت ني ضيد الدواء اخت جماعه الدنيا سد هذو كاني هي سمني قد وغاد غرت فيه لا سجمع مدنا رفض ديمقراطي انا صح انا عم باكينا دينو انا قاسي حميد زران تجمع دي مورت القضايير سي لا بروميير سيلول دو لا ديمقراطي خاطر نهضروا على الديمقراطي والناس اللي تفكر ولا دواء تجمع نهضر في الديمقراطي ايفيكتيفمون سي جماعة فورنا ريبريزونتي لي مشاور نوك يمدونا استدر لي مشاور نوك لي تاكن لا بارول كي مدن كان بون وي دايور تاكن لا بارول على ما لي زوبوزون على ما لو دي دال دو دافو تو الموند مي سقطها دونك الزمرة سميها الدعرف ديمقراطي ديك مولتنا تجمع نزمر اسن سمي ذا البرلمان منزو ذي تمورث القبائل يا اخي الصحه معليش قيمة اذفك غوالي اللي مس قاسي مس سعد خيران والسلام ذي يعني ذي لوكازيون كي سبوا ساكين المولود مقبل هذا نفذو يعني تيمساليني كاع يعني سقردش اي نعنان تيمسالين البوليتيك اي سي سيغ جو في سويتي المولود مربوح ا تو لي مسلمون دو موند كي ندينا بيسكو سي اون فات ريليجيوز سي اون فات دي مسلمون سورتو دونك المولود مربوح à tous les musulmans dans le monde et particulièrement qui nous dit d'avec Alhamid à tous les Algériennes et les Algériens et de quel nord la famille nord le Weshout et Weshout nord à nos amis Amchi Nagam Darab Nagam Alhamid aussi le Mouloud Amarbouh et j'espère que ce débat a commencé dans une liberté et un débat riche et constructive. On n'est pas là pour être des opposants. Nous sommes là. On n'est pas déjà. J'espère que chacun il enlève sa casquette politique. On a une analyse politique. Pas chacun donnera son idéologie politique. مادام تهضر يعني قاسيون في لا ليبرتي في ثيلي وتتوغار كان ذا سبو ساكي يعني نتمنى ان شاء الله المولود ذا مربوح يمحبسنا الراي يكثى تيواش ولي نسن ان شاء الله يا ربي هذه يسرح هذه يسرح يعني ادفغن وهذا تصفرحن يعني تيواش ولي نسن حميد الدراج تمت هذيك من نصر إذا زوالا سربحا أو سربحا كل ولدي ثلاثة المولود ذاك ودينا المولود مربوح سربحا المولود ذاك توشولي النون سربحا المولود ذاك داني توشولتيو أكلا سربحا المولود ذاك إيه محبسنا الراي ويدي توظل من أكو ذي ثمور ثاكي ويدي تيدير ندوزك لنا البطل سربحا المولود ذاك كنت نغي تزارين مرة
اسر بحق المولود ذاكين يفتوى شوط العرس الجنازة غيت كان كان دو لا فامي اسنا ودي كار بالصبر او مثلا اسر بحق المولود غاسكنا تنتبس يعني الحزن يا ربي ان شاء الله ثاني مدي المولود ان شاء الله يا ربي الجنس وثاني مرحبا هناك مع النصر اثي رحمة ربي ان شاء الله سي حميد يعطيكم الصحة أدن فذو يعني استمسلتي يعني أن ثليانين يقتقثن وول في اللسن متزرع من هذا الرد تصف في الثديان 5 أكتوبر ذا شو ديوسان من بعد عند ثبوظ الجزائر 88 5 أكتوبر 88 2022 نهضر ده في الحراك ذا هون أدن غلف في مسالينا قد عرف يعني سيتان تورنو هيستوريك ذي الوقت النين ذا شو قدران ذي أكتوبر يعني نزمرات دينين ذي يوث ثقرة ولا ريق من ذي مزرو يتمورث الجزائر أمي خشيني ثوالاض أمي كي تعاشض الوقت النين من بعد إن ولا يعني لي ساكريفيس بقدو ذا الجزائري الشين إديوسان ثقرة ولا جين أكتوبر 88 سيتون ريزولتونت من زمرات دينيني نطاس إمنوغن قلان مقفل من بعد نوالا يعني لوفرتور ديموكراتيك تسوق هذه دي جارين دي قارن بالليل وقتين إزمة الحلو دي تغارارا ودي تغالارا ودنو غالا في الحالة انت عايش دي الثورة يايوين دي نوفرتور دي يعني بوليتيك يايوين نوفرتور ميدياتيك تسي جارين يغالس أسيرم بالليل جاير ثغال تمور ثنسن سلن ديكس عان الرأي ديكس دعرف ديس ازوارا افكتيفمون حميد يعطيك الصحة يمحبسنا الراي نسلمسن المولود مربوح ان شاء الله ذو السن يلهنا راس نديدون بشكل ني لو بوفوار اي فا لي ليبيري ان شاء الله اي سورون يعني توس ليبيري دوكي اي غيني تنتمني ان يورا بلو دو بريزوني بوليتيك في موت الجزائر في سناف هذا كيني راسي غير توسل تاكين حميد افلاس يعفو يرحم دي ربي جيسر البركة إن شاء الله في سنة كم تو لي موفمون من الشعوب إذا قلنا يدود المال تحركن ماشي كان وتستثنى لكن هي واحد سن ما قبل 5 أكتوبر 88 يا في دي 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 يعني دي دي زيفينمون نيرني يا في افريل 80 في مرت القبايل يا في دي دي وهران دي سعيده 82 Oran 84, il y avait la Casbah en 85, il y avait Constantinople en 88. Donc il est du Kakaïa. Mais si vous voulez, l'année octobre, mais vous voyez, il y avait aussi 63. Il y avait aussi 63, c'était un mouvement qui a été poussé. Ils l'ont combattu par les armes, et c'était un mouvement au départ. Ils ont été poussés. C'était des Moudjahidines. فهم سيد جزا فغان لا ديمقراطية تمر أغن تنا مكني اللي تيروريست أغن تنا مكني اللي فهم بوسي يقول كنا درفدين سلا دونك يافي أن سكسيسيون دو موفمون دوكي الشعوب يك فغان لا ليبرتي دوكي الشعوب كي اسبير على ان في ميور ما نولي شورا اكتوبر 88 ذا شو الى دي صوبن اكتوبر 88 جابي 25 انا صح باش يدي صوبن اكتوبر 88 Vous dites, vous savez qu'il y a un état dit. Il y avait d'abord un premier choc pétrolier en 86. On a en 80. Donc en 86, un des dire, le prix du baril du pétrole à 10 dollars de baril. Donc l'Algérie, qui s'est sur le pétrole, la seule source, il est Glen, c'est où dire les c'est bien le pétrole. Donc les années 80, c'était les années Nidam. مش فهم باش دعوه بيدو تنسي في لقد صاوب بيستون ناس خدم الله شان الاستيلات باش دعوه شفير نتيني اون بيرسون او عطا بيدو تنسي يسجيد لو كوميرسون الحوايج اللي غني وزاره ما شفالين دوك الى قد يعني ما تروح دار سوق الفلاح حد عرف ادى غضي زمان الحل يعني غير تروح ضد غضي الزيت هيك ديف كلفاس وغاد الزيت يشديد أبالي يشديد بروسة شو بنا تكني إذا إنك يلقى الحب في يستيجي يعني عند الصوت سوى تمرني دونك لا جيستيون دان كوتي لا جيستيون دو ليتا ايتي اون جيستيون كاتاستروفيك وني تشفن لارتيكل 120 وصعوبة لا غون ريسبونسابيليتي خاص حاصل
خاص الصنوض، خاص سي انتيليجون، مي وصعوبة لا غون ريسبونسابيليتي كيلكون، ان ديريكتور ديكول دوفي اتر دي اف ان ان بور اتر ديريكتور ديكول. نسميه لو فامو ارتيكل 120. دونك رانا نقولوش ايزون، اون رياليتي سيتي لو كوموندمون ميليتير سيتي لارمي. كي يعني انسترومونتاليزي لو اف ان ان خاطر حوايج ان انسترومون بوليتيك بور مجلي لا سوسيتي بور يعني اون بريغادي لا سوسيتي. لا جونيس ا ايتي مارجيناليزي اي لو فاك دو لا جونيس توا مارجيناليزي يلحق دا مومون ان نظام طبق طبق دايور اكتوبر 88 وديو سيرا سيتي با موفمون بوليتيك سيتي بوكو بلوس ان موفمون سوسيال. ولكن الدعره سمحي لي عليك، ولكن الموفمون اغي سوسيال il s'est transformé en mouvement politique après a djoukani ni achi do départ ou du fernand qui a bout dit sirara باش يضرب اما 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 2019 اللي ضرب لو شونجمون دي سيستيم ما مدنيه ما تي عسكريه نو ماش في فرانس باغيري فرانس كارين بورن ولا شاورن فرند pour revendiquer l'accès à la chose surtout surtout les produits de première nécessité ولا حد ولا حد تروح على يشكي ولا حد الزيت ولاش كلشي ولاش يعني ترى اون في ا بوبري لا ميم سيتياسيون مي دونك انت مقروض ولاش دونك من الساعه راه البيستون نروح كذا 5 الصباح شفيغ نكون نروح باش نلعب بطاطا على 3 دو ماتا والله هاد نلعب بطاطا على 3 دو ماتا ديفيزيو زو الى قد نخدم لا كو اتروزو دي ماتا باش ادنا بطاطا توزوج باش ادنا بطاطا توزوج دونك اجوردي سي ا بوبري لا ميم سيتياسيون تي رام يا في با دابور بوكو دي ليفر يا في دو تروا ليفر ماكسيموم اكازورا سور اكتوبر 88 دو لي زيفينمون دو اكتوبر 88 او ميم طون لي هيستوريان دايور زرغا لا شوغار اوكتي بنا لا اكتوبر 88 يا في ان مومون دوني لا بريس شاك اني هضره نتا كي في لي زيفينمون دو اكتوبر 88 Il y avait des analyses, il est dit, le clan de Chadli, il y avait un clan réformateur qui avait voulu justement changer de système, avec son discours, ma femme le discours ni, moi aussi, a dit, l'image bouge le hal, il bête le bled. Donc ce discours-là était apparemment, je ne sais pas, l'analyse a dit, c'était pour yani, écarter. Les conservateurs du FLN. Et pour les écarter, c'est ceux qui étaient contre toute forme de réforme des Mordenis. Après, les chits de Bouin, 88, j'espère, avec M. Nardar, donc les chits. La semi-ouverture ديمقراطيك ادنا ادنا غالا فرايس ترى ادنا غالا في تمثال ثقان كان يتمثل قاسيو كذا حميد ادفك انا راي نسن قاسيم كتير من كيت ولاد يعني لي زيفينمون دوكتوبر 88 اللي انا تصوينا دي قارن باللي سيتي يعني لا بروميير روبتور ما زمرا دينيني غير وكدودا جزائري وكدو السيستيم بوليتيك نوالث يعني ذا شود يسان من بعد ادنا غالا في لوفيرتور بوليتيك لوفيرتور ميدياتيك ليسبوار ايديوغال نسير ميديوغال وكدودا جزائري Qassi encore à Zulf Laouen, mais j'ai vu à peu près cette semaine, complètement cette semaine, ça les trois jours, surtout quatre jours à aîné, les gens aient parlé de ça, ça veut dire surtout le Maghrebia qui a appris à le volet de 5 octobre. Mais après, il y a certains qui voyaient le 5 octobre, 5 octobre, c'est comme ça veut dire un soulèvement populaire aussi. Bachim, un adim, le multipartisme, certes. Oui, il y a dedans, c'est-à-dire il y a un Einstein, mais j'ai jamais entendu un homme politique cette semaine me dire que le 5 octobre aussi, c'est une manifestation pas uniquement par rapport au changement du régime, au changement de la constitution, puisque le but d'Inkini, c'était le changement constitutionnel. C'est pour ça que 89, le 23 février 89, il y avait un référendum constitutionnel. La majorité a dit 40, mais que le 5 octobre, c'est ça qui a amené le référendum de, comment on appelle ça, de 89. Alors imagine 5 octobre, 23 février. Il y a 4 mois. Est-ce que vous croyez, dans les 4 mois, ça veut dire élaboration de la nouvelle constitution,
que ce soit après 1776, est-ce que vous croyez uniquement en 4 mois, ça veut dire le gouvernement à l'époque, le parlement de l'époque, une constitution et un changement, vraiment, il y a des changements radicaux à l'intérieur, à savoir le rôle, ça veut dire, à savoir à l'époque, si vous avez remarqué, il y a à peu près 5 points en dehors de l'article 49, article 49 sur le multipartisme. Un, il y a, ça veut dire le mot socialisme a été aussi enlevé de la constitution. Deux, la responsabilité du Premier ministre qui était uniquement devant le Parlement, qui était auparavant uniquement sur la responsabilité du président, du Premier ministre, et que sous la responsabilité du Parlement, même que le président a toujours, ça veut dire c'est le pouvoir qui était inspiré de la 5e République française. Il y a aussi, avec le terme du socialisme, l'introduction des séparations du pouvoir, mais la fin du parti unique, Nkinim, c'était ça le combat. Il est soit en 80, soit en 81, ça veut dire en 80 en Kabylie, 81 à Béjaïa, 82 à Kinidi, le camarade dit non à Arabe, 85 la rencontre de Londres, 86 jusqu'à 90, c'est surtout Naramil 88, mais c'est Naramil 90, surtout la crise économique en Algérie, la chute du pétrole, et qui a été fait sciemment par l'Europe et certainement par la France. Gendar, le ministre de l'économie, à l'époque, n'arrive même pas à faire, ça veut dire, au moins arriver à faire des crédits. La France qui a dit non directement, alors que les salaires, les machins et tout ça. Très bien. En temps de détails, parce qu'on ne va pas s'y perdre d'une année. Le détail de Kamasov, c'est que ça a mis que l'arrivée pour 5 octobre, mais personne n'a dit que c'était quand même un soulèvement des islamistes algériens, surtout dans la capitale, qui étaient contre. C'est-à-dire, c'est l'opposition des islamistes algériens, certains l'opposition du syndicat et certains membres du FLN. C'est ça surtout qui a créé le 5 octobre. Ce n'était pas par rapport. C'est pas ça, je veux dire, qui a ramené le 5 octobre. Non, c'est l'avant-projet de la Constitution que certains étaient contre. Yannick, tu l'as dit, c'est les islamistes qui étaient au cœur de ce soulèvement. Je vais les appeler les partis. Islamique réformiste. Un exemple. Je peux les appeler comme ça. Qui étaient aussi, ça veut dire, dans l'opposition. Ils ont appelé à boycotter ou pas? Et pourtant, la plupart, les jeunes, plus de 500 jeunes, c'est des jeunes qui n'appartenaient pas à aucun parti. Il n'y avait pas le multipartisme. Il n'y avait pas le multipartisme, mais une idéologie ou une autre, elle était responsable à les événements. Non, il y avait le parti unique, il y avait le courant, il y avait les mouvements. Il y avait aussi tous les courants, il y avait même le courant, le courant communiste, il y avait tous les courants du temps. حميد درجة نسأل كان راين حميد درجة قاسي تودو غالا الغرون حميد درجة كتيني أمكي ثوالاض يعني اللي هو قادي قارن سيتي لا روبتور بقدو ذات زيري أسك أرس واليض باللي ذي الوقت اني يفي أم بروبلم دي ديولوجي وبيان وكونتري أكدو ذات زيري فقد سبونتانيمو أفيك توت لي زيديولوجي نس لي تو توندونس بوليتيك خاص كان يفي لو بارتي يونيك ولكن يافي اوسي دي لونيفرسيتي يافي دو لاكتيفيتي بوليتيك لا لي كومونيست لا ميخادي قالي اسلاميست لا نوياض لي جون دو دروات لي كونسيرفاتور ولكن مي دي فوغ دو دا جيري فوغ سبونتانيمون ردي قرب لي يلاق هذه لي غبدل دي تمورتنا وذ الشيء اللي كسران اون 89 كونت يافي لوفيرتور بوليتيك اي ميدياتيك المرت هذيك الثمنه من النصر اي تزويره ما الى قبل ظهر في 88 الى قبل ظهر بي يد زاكوميلاسيون ديوين اكتوبر 88 خاطر لقى المقل الريجيم دايور افون انديبوندونس
ديجا يا دي زاساسينا بوليتيك لو زمرات نهضر في 88 بلا ما نمسلاد غاف من غير في عبد الله 57 باسكو 5 اي غار باسكو لو ريجيم هاكي يشو ديتير كلي يوكلو تبدا كنو ديتير راه اني طا سيفيل اي نخدمو كلو ريجيم هاكي سي 57 ارسا يوكل ذي منع وديتي راه اني طا سيفيل اون الجيري لقيت مزوال تسنى ما يدي المقل للديماراج خاطر تو راه تمور تناغ تسقسي الرباط تقول خدم هذا سارتيت ونسينا راه مزروي هذا سنين كان 62 ثاني ما قلنا نقى فقاش واش تمور هذا يحصل بالبين تمور يبان لي ورا ات الحوم على خاطر 62 ويدي عاد بلا كوا في تمور ويدي كان يعني الوقت نسنا في تمور ويدي يعني جهد يعني غف تمور ديك ساكري في تمور زامر كل 62 ديميسيون كلش البارتي وفلان ما نبذر كان جنسن حسين ايت حمد كريم بن قاسم خيثر تصب ويدي يعني ديميسيونين سي لو فلان ويدي اثنين ديكرين لو فلان تاكي سي سنات تي سنات يدد ما شوف ظهر الدغ اذا قال حسب بالدين ابري جوست ابري لانديبوندونس لو 5 جوي 62 ذا شوف ظهر يا لارمي دي فرونتيير ايدي الى قدرني ايدي بار لا فرونس اي بار ايجيبت لارمي دي فرونتيير كي اكس قلشن يعني نولا دي الشارات وزراسي كان دي شاراتني دونك سيت لا كومبليسيتي دو لا فرونس سينا من بعد يوغال سكون ابيل لو جروب دو وجدا سو لو بلون بوليتيك سو لو بلون بوليتيك يوغال ينسى اكتر تم هي ساكي لو ساك واش لي ديبوين داش داينا كوكي قلال دوك سكواس 62 63 63 شنو يضرع صافي دير لا ويد اتسكال يعني دي تكرا ولا ويد دي خلق يعني قلال بارمي لي فونداتور de novembre 54 front contre يعني contre Ben Bella contre Boumdien et Gdan Afkaron l'Askar اي غا سادير يقام نبغى لابليكاسيون ديال كما قال بيان اول نوفمبر بغى هذا علاش قرر نبغى نابليكي لا بلاتفورم دو لا سومان سافي دير نبغى سيدي الدوله الجزائر الدوله كنقار صارت اجتماعيه انيتا سوسيال انيتا انت ميزيري الكلي اسعو لي دروان سن اسعو لي زرفان سن زرامي الكلي لا فاف 63 يا ديفيكتيف يا دي مارتير اثنى رحمه ربي سينا غادي ورد نروح من بعد بوفوار اش يخدم يو غالي دغال لي زاساسينا بوليتيك شاد بدون 63 65 من بعد يوغال 64 الشعباني اون 67 دي مدريد خيدر اون 70 كرب القاسم دي فرانكفورت دي الالمان سي تاكيد يعني دي لا بيريود ما نمسيت غير في لا بيريود دو بومتي بعد تعقل لو سيستيم خاصة كتبدل نوز باول لو سيستيم توجور سي لو ميم يوسف شادلي il a essayé de faire un changement sur le plan économique. Yani, c'est le socialisme, ça veut dire des choses qui bourrent en économie de marché, en libéralisme. Il y a eu le conflit, il y a une période de transition. Dans la période de Chedi, il y a des assassinats d'armée. يا دي زاساسينا بوليتيك من ديونا مع لي مسيدي باغ اكزومبل من الموقف ذاني الا تمنع منع يعني اتص بويد بغا نفقد شندي توكتوت لا ليك دي دروات بون 1900 بغا نخلق لي شي بربع لا ليك دي دروات بون 1985 في قرويا الا جالس المرحومة رحمه ربي عاد يحيى عبد النور زرامير كلية تقول في السنه ذا سعدت دي برواكيه الحاد اكاش تيكير كلين اذا غدي بوين اذا غدي بوين يعني لو 5 اكتوبر لا تنسى النظام لو برانتون بربر لو برانتون امازيغ 1980 قسنطينة 86 ندي بدو كان ندير دا طاس دا اش تيكي لا كوميلاسيون كير كلين يدي بوين 88 88 اش يدي بوين داغد سي لا كريز ملتي ديمونسيونيل كريز بوليتيك كريز ايكونوميك كريز سوسيال وسوي لاني افون 88 يدي دو تورنمون زربا في لا ديكلاراسيون عبد الحميد ابراهيمي كي تي بريمي مينيست في 26 مليار دو دولار او دي الفاليرا ار اس كي دونك ديش تي كي دي بوين بريمي نوفو اي لو كي حميد طري رابيدمون دي نعني باش نروح يعني 88 طري بيان باش نروح لوفرتور دي ايديو سنه من بعد 89 الى قدنيني باللي دي الوقت اللي يعني من بعد لو شونجمون 88 تمورت الجزائر يا يو ان اوفرتور ميدياتيك سورتو
انو حكينا دنوالي غاد نسل يا يو دي ديبا نوالا يعني لي ديبا دو ديفيرونت دو ديفيرون بارتي بوليتيك عبد الحميد مهري شيخ عباسي مداني العين عين الفيس ومضبر النظام سليمان عميرات لو ام دي ار انوالي كان يعني ليشونج كي افي قال سليمان عميرات وكذا يعني لي بيرسوناليتي بوليتيك ديال الوقت ني ودو على الغرور خلي لالجي شوف اخي بومدين قال لكم اللي يهضر ندير الحبس الشاد اللي قالوا لي ما يهضرش ندير الحبس خليونا نهضروا يا قاعدة سمات الشاد اللي قال لي ما يهضرش ندير الحبس اون فو بروفيتي اي سي سو ديالوغ كي سيتابلي اونتر نو هضر على الاسلام سي فري هذا يزمع عباس مدني دابور هضرت معاه عباس مدني خطره انا با يو اون اوكازيون دو سو رونكونتري مي جي بروفيتي دو اوكازيون سو رونكونتر قدام دارو قلت له يا سي عباس مدني نهضر معاك قلت له اسمع خطيك من هذا الوسم نتاعكم دروك انتيميدي لو فيس يدير لا مارش وحده كي يحب يدير حاجه يديرها وحده قلت له بوزيت دي زالجيريان بكذا وقلت له ون بوفي با جيري الجيري انتوما وحدكم يلزم نتفاهموا دونك هو مسلم وانا مسلم كيسكي يا ديفيرونس وعلاش هكذا اسلام مسلم يهضر مع مسلم وعلاش التهديد هذا ومن بعد يوليو الاخرون يقولوا ها هو لي فرير مسلمون يفسدونا البلاد ولا هذاك اليوم راك قاعد مع لي ديموكرات راك تشوف سون كومبلكس سلام ذاكي سليمان عميرات يعني ثوالا من لي بيرسوناليتي بوليتيك اللي عندي الوقت ني اللي ما يهضرش ندو للحبس ديال الوقت هادي قر انشادري مسع زي عرب يعني كوا كون دي التصويت غادي يدين ولا باللي الوقت تاع عشر الجزائر سي 89 يعني من بعد 89 ومن بعد دون غالي يعني في تفرانتي لو كود ديتا كي ايو هذه الوقت ني دي 92 ولكن يا اون اوفرتور كوميم لو قاد يدين انا باللي زعما الحال تستغل لا لا بيريود ني اون تيرم دو ليبرتي اون تيرم دو نيفو انتيليكتويال اون تيرم دو ديبا دوفرتور بوليتيك ام كي تولى كتشيني مسع زيار يعطيك الصحة أنا صراحة الصحة يبدو كالا على كل حال كيون يعني كذا محامي دم قاسي كان يعني دي زيليمون تري ديتايي خطر ان ايفينمون de l'ampleur du 5 octobre 88 en Algérie, effectivement, dit, c'est ça qu'il y a eu des précédents, il y a eu une pression à Tchab, et que ça a eu un blic, Tchab a maintenu, il voit, même une janise de malgrat. Il y a un moment donné, il dit ça. Il y a eu un blic, effectivement, les événements, il dit ça dans le 5 octobre. Il y avait l'université de l'Ukraine, il a été يعني surpolitisé dans les années 80. On se méfie, les islamistes aussi de l'Ukraine, les idéologies, les communistes, les majorités de l'Ukraine, l'assassinat de Kamel Amzal, du Sarek Yanakadi, c'est un assassinat, il est criminel à la salle, il est criminel, il est criminel, وحكمنا وزين غاني يروح عن جون اتديان يروح عن يافيشي نغانت يوين نغات لن ينغان لن وجد اقلام يحسن القاضي يخدم انتي موانياج يعني يكسرين في نسبة كمال انظار دونك الساكي افكتيفمون يا دي زيفينمون كي اون بريسيدي لو 5 اكتوبر لو 5 اكتوبر وين يدي فرنسي الحراش اللي مزوره باب الواد بروند لا كريس سوسيال فرونت خاطر يخص لي زيسلاميست يفرقوا يدي هضر قاسي ما لحقهم لو سات اكزاكتومون ايزون ايسيي دو ريكوبيري لو موفمون ايزون ايسيي دو بوليتيزي لو موفمون وشاد لي بن جديد افيك ليكيبيناس فاس يعني لا ريبونس الى ديفتا الى كريز ايكونوميك الى كريز سوسيال الى كريز يعني كلشي يخص كلشي يخص ديك مول يفكيسل دون ريبونس بوليتيك C'était quoi? C'était une demi-ouverture politique, un nofs, l'ouverture politique. Il remet de la constitution de 86. Et la constitution 89. De,
89 يا ربي العالمين يخرمد اون كورس لا كونستيتيسيون دو 89 لا كونستيتيسيون دو سياسي مالي 89 لا كونستيتيسيون هادي وتبدل على خير لا سيت مول ايتون دوني كي لو سيستيم اي ريستي لو ميم لو سيستيم اللي يون عاود ما سفام لي زيليكسيون اللي هنا شاف لي بالجديد هاي كريلي مي فني الى دي سوفرون لارمي الشعب الى دي سوفرون نغال بلوس دو 400 بيرسون ولكن الدعراف يعني سمحي ولكن السيستيم بالك يقيم الصح ولكن يا اون اوفرتور يا اون اوفرتور ولا دي بلاطو دو تي في ميم دي الوقت اللي يافي كان لو ان تي في يافي دي بلاطو اندا يافي دي زوبوزون بوليتيك دو ديفيرونت ايديولوجي ديفيرون كورون بوليتيك يافي دي ديبا يافي يعني ان نيفو اكسترا اوردينير ذي الوقت اللي يافي ان سيرتين اوفرتور يافي ان ملتي بارتيزم ثورا يوجين يعني التصيد الجزائريين يحسن باللي يغالد اسيرم نتللي لا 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 كونستيتيسيون لا كونستيتيسيون اذا كسوغن جوستومون 89 اذا كسمحن لوفيرتور بوليتيك نخدم كيني اما تنزيد كاين شي تحت بورد باسكو ان فيت لي بارتي بوليتيك ما سفان تمنسن دي اسوسياسيون ا كاركتير بوليتيك لي بارتي بوليتيك le pluralisme syndical, le attache يعني les associations, attache des associations culturelles, il a dit le numérique, les associations sociales, attache des associations du numérique. Effectivement, il y avait une ouverture politique pour répondre à une crise économique et sociale. Donc c'était pas mal, c'était une astuce de Chedli Belgique, du courant de Chedli Belgique et du pouvoir. Effectivement, il y avait une ouverture politique, un dar des opposants, et Hamad Larahmo, Bilbila Larahmo, Kshmad, un dar, il y a une création, Hichab Al-Nsirti, la création, yani, Batas, les partis politiques, et il y avait des débats à la télévision, de ça, il y avait des débats, il y avait, yani, ils allaient, surtout avec le gouvernement Hamrosh, ils allaient vers des réformes sérieuses, des réformes politiques sérieuses. دي ريفورم يعني على ديوين لا ليبراسيون دو بابل الجزائريان مي مالوروزمون ما بغا ما نهضر تابري مالوروزمون سي توفرتور لا ايتي جوست اون بارونتيز مالوروزمون لوفرتور عندنا غير ثوره الدار ادنو غالف تمثال تاكي باسكو لوفيرتو سيتي جوست اون بارونتيز وكاغ يتساوين يعني عند ياوي من بعد ثفرانين دي زيليكسيون ياوي من بعد نولد شنو درا لا روبتور دي بروسيسوس الكترال ادنو غالف لاس ولكن القاسي فغاد يعني رايك تري رابيدون باش نتعطي لها الوقت ادنو غالا خطر في تمثال يقعنا نتزاري نطس لا سيتياسيون اكتويال ام خيزما الحال نخدم يعني لا كومباريزون غير يتعشي وكذو ذا تزاري ثورا ذا شنو قدران ذا غن ذي السنين اللي قاعدين نهضر فا 34 سنه يعني لي زاكي ذي الوقت اللي نغال مليح الضفير لو قاعد يقارن باللي اون بيردو سي زاكي يعني قاسي جبار كشي اللي مكرا تولي لوفيرتور يقدر الوقت اللي امكي يتولد يمكن جو ريست كو لا سوسيتي اللي تي اسوافي بوليتيكمون La société à l'époque a commencé, je parle de l'Algérie, je ne parle pas de la Kabylie, parce que la Kabylie, elle était plus mûre. Elle était mûre politiquement. Puisque la Kabylie, dès 1963, il y avait un parti qui s'appelait l'UDRS, Mkrim Belkacem, qui a été créé pour lutter contre le clan de Oujda, ainsi que l'armée des frontières, si vous voulez l'appeler comme ça. Le FFS aussi, le 29 septembre, a proclamé pour aussi. Donc politiquement, en Kabylie, on était mûre politiquement. Il y a un débat, il y a de la politique, mais certes, ça se termine toujours par la cause amazir et la cause berbérique. Plus ça que pour les acquis sociaux, pour les crises économiques. Juste avant 88, il y avait une crise économique, un chef, il était assoiffé, il était prêt à sauter, il était prêt à revendiquer. Mais le 5 octobre, elle a été initiée principalement par les islamistes, le Coran islamique réformiste, qui a appelé au boycott du projet
كونستيتيوشنال دو بروجي. يعني معليش قاسي يعني كاع لي ساكريفيس كيو كي قموثن اكدو دا زيري مي ديفا سي تان كورون. يعني سمحي ان كورون كان ديوسان يل فا كونترولي توت سيت النصرين. لاس لي دينو اتكمل لاس لي دينو اتكمل ناكد لو 5 اكتوبر سي ني با لو ساتيت كشمل لي اسلاميست لي بريمي ديكشمان افيك لانسارتان سخلعن كونتي رونتري دون ماش شفت يا عرب نلاقي الجزائر يمكن لاقي لونيفرسيتي اللي غابا بزوا اسمي دفغ افيك دا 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 فايت تا اي نو زون في بور نكني نكني نلاقي لا كولون ديستينيتي دو اف اف اس لو ار سي دي اي لا في سيز اسيز 88 افون لو ملتي بارتيزم باسكو اي لا ايتي كوم ان ابل سا بالخير عدوني l'aval, la création du RCD, il a négocié avec Saïd Saadi, avec Mustafa Bacha, avec, comme il s'appelle, Makaran et l'Arabi, avec Malika Zaidi, avec Smad. J'étais dans l'amphi M quand ils ont fait leurs assises en 88. Vous êtes responsable, vous êtes responsable parce que les noms et de Nerv ou la Chitin d'Agui, vous êtes responsable de ces déclarations. Ah oui, oui, bien sûr. Que j'étais présent à l'amphi M à Babzoua. Malish, parce qu'on n'est pas responsable de ces déclarations. Vous êtes responsable. À 88, Genda, parce qu'il y a un mouvement, ou dit se faire avec quelqu'un, se faire par des courants, par des partis politiques, ou bien par les services de sécurité. C'est comme ça. Donc, il me dit faire le hierarchie, il me dit faire ou dit faire avec quelqu'un, de faire par des courants politiques, par les services secrets, par c'est ça. Voilà. Après, il y a ceux avec une bonne intention, il y a d'autres avec des manœuvres et des enjeux politiques. Ça y est, à qui de se faire un mouvement. Donc, 88, c'était ça, c'était l'opposition au Nexus. Mais certes, je suis d'accord avec toi, après le 23 février 89, la nouvelle, c'est-à-dire le changement constitutionnel qu'il y avait a donné une petite ouverture politique et médiatique. Il y avait des débats, pas à l'époque de 89, mais les préparatifs pour les élections locales. Le FFS a boycotté, mais il y avait les autres partis qui ont participé dans le fils avec une majorité, Genda, y compris dans la Kabylie, et oui, presque majoritairement. Okay. Surtout, bon, pas majoritairement dans la Kabylie, et oui, deux communes, 2, 3, 4 à Tizi Ouzou, une à Bijaya. Okay. Mais dans les autres villes arabophones, il a raflé les locales de 90. 91 زرات الشيطان كان دا او بريمي بارتي ديجا لو بروميي تور ديجا. معليش قاسي يعني وزر غرب بوركوا اي غرض ادهضر دا في الجزائر ما دينيض ارابوفون يعني ايجاريين ميد ميد سمحي يعني ايجاريين ميد ايجاريين ديزون لي فيريتي ديزون لي فيريتي اون لي لا بور ديباتر et dire les vérités. Oui, mais il y a des vérités qui sont, il y a des vérités qui sont, qui représentent des vérités, mais il y a des vérités qui ne sont pas des vérités. Mais Dinar Bli, le mouvement, il a été récupéré par, initié par les islamistes. Moi, j'ai vécu, Achar, les événements d'octobre. Les islamistes, c'est eux qui ont dominé, c'est eux qui ont initié ce mouvement. Moi, ce que j'ai vu, en tant que témoin, mais je ne suis pas seulement présentateur de cette émission, mais aussi j'étais témoin de ces événements. Ou alors, Bli Agdou Dadjari est arrivé à une certaine rupture de voir Bli, c'est un peuple qui n'a pas ses libertés, c'est un peuple qui ne peut pas s'exprimer. C'est un peuple, Igachin, 26 ans sous le même système, la même politique, une chaîne, un parti. On n'avait pas le droit de rêver. Et à un certain moment, le peuple, il s'est exprimé. Il a dit, on ne peut pas continuer de cette façon. Et c'était la rupture avec le système. C'est ce qu'il voulait, le peuple. Hamid Darraj. Oui, merci. Le 5 octobre, il y a des facteurs. Depuis le 5 octobre, le facteur économique. En 1986, le prix de baril... يعني مليح دونك في دي كريس ايكونوميك كما كان ميدنا الدعراب شفي هذا الكيني روح على سوق الفلاح 6 دراش كيلو دو مونتيرسيل 6 دراش كيلو دونك ماشي كان ذاك السيم هذا شو مام لي راش كيلو مام يعني تصلح حوايج للبنيه سورتو بين يعني للبنيه دونك شي باك دير يا
y a peut-être une crise économique. Cette crise économique dans la pénurie, patates, yani, des matières essentielles, d'acheter yani, 50% à 60% d'acheter depuis dernier week, le 5 octobre. Le 5 octobre, je suis avec tout, oui, j'ai tué le kiné, j'ai participé des soirées de l'Ardido Beretz. Mais il est toujours il dans une période de transition. Il était de 62 à 89 dans un système économique planifié. Le régime mafieux, il a détourné l'argent du peuple en nom du socialisme. Si c'est un l'Ishtirakien, il y a un autre. La création des partis politiques, c'est vrai que c'est une ouverture, vraiment, il y a une achète. بعد لا بيريود اللي كاين بيرسونالمون وانا ايتيديون دي تيزي وزو يعني فريمون نعيش سيرتان بيريود اون طونك ايتيديون مال ولي بارج لا ليبرتي دو لا بريس لا لي جورنو لا لي بارتي بوليتيك اللي راك قد شد دي تساويت يا دي بارتي بوليتيك يا تو لي كورو يعني اللي قد شد اما دو لا غوش اما دو لا دروات Donc la période de l'année, dans le cadre de la libérale, sur le plan syndical, sur le plan politique, sur le plan presse, c'est une période de l'année, c'était un rêve, l'année des élections, il y a un parti politique, tout le parti politique qui nous a fait la faillite, où ça a dérogé, où il est qui ? Où est-ce qu'il y a un agrément ? Et qu'est-ce que le pouvoir ? C'est ce parti-là qui a des élections. Il y a eu les élections. Ce que je veux dire, c'est que la force, si le peuple qui a voté, on ne peut pas arrêter un processus électoral, cher moi à qui Unique et large. Voilà, donc je suis calibré avec le pouvoir, toujours il cherche comment se maintenir. C'est le fait qu'il y ait des élections libres et indépendantes. Le processus, le général Ben Hadid, c'était pas les élections, mais l'intention de faire même d'arrêter ce processus démocratique de elle était discutée par certains généraux de l'armée.
يعني لاكسيون يا غي دي جينيرو باش نسحب سنة البروسيسوس ديموكراتيك سيتي زعما ديني دا شو قدران دي يعني لا غير دو غولف دي 91 ادن سنيج الشهاده يخدم الجنرال بالحديد ديال المغاربيه في ثغره المغربيه ودوم على الغور. لا ادري ان كنت ثاني تسميه انقلاب ولا تسميه ربما انقاذ الجمهوريه او تسميه كما قلت في التصريح تاعك توقيف المسار الانتخابي. هذا موضوع خاص في حديث خاص على في 92. نعم 92 هل هو انقلاب؟ انت هذا انقلاب؟ نعم يعني شبه انقلاب. ايوه ماذا كان موقفك جنرال حسين؟ تحضرتك التفاصيل. نعم انت كجنرال هل مشيت مع النظام في السياسه اللي عملها استئصاليه وضرب المعارضه وداو الناس للسجون يعني انت كنت قائد الناحيه؟ نعم انا اكون معك صريح اعطيك التفاصيل اكون معك صريح. نعم هذا ما نبحث عنه تفضل. أنا كنت قائد فرقة في بلعباس في ولاية بلعباس. أيوة ماشي بلعباس كنت في ولاية بلعباس في راس الله أو سي هشام يعرف المنطقة سي هشام أبو جعفر المنطقة وتحياتي ليه. وكنا استدعينا في سنة 1991 في بعد انتخابات جبل السلام القائد بعد انتصار جبل السلام القائد في 26 ديسمبر 91 هذا 26 ديسمبر 91 نعم الشرعية ايوه 26 ديسمبر 91 نعم استدعينا الى النعزه في الجزائر العاصمه استدعوا كل القوات قد التواحي وقد القوات الجويه والبريه وكل قوات القوات وقتل قتل فرق كنا اي فرق فقط كنا كانت فرقه ثامنه اللي كنت انا اقودها وكانت فرقه 12 كان يقودها مغامره واحد. وحضرنا في الاجتماع الشفافيه. اسمعك جيدا تفضل اكمل يا استاذ جنرال تفضل. نعم نسمعك تفضل. حضرنا في الاجتماع في عين النعجه. عين النعجه نعم. في رئاسه الركابه كانت النعجه كانت تضم قائد قيد قوة البريه وقيد رئاسه الركاب كان راسها خالد صلاح وكانت مجموعه اللي كان اصحاب النفوذ ديسيجن ميكر الو ايوه نسمعك تفضل. لي جام ديسيجن اون كيك سورت وكنا في الموضوع هذا احنا كنا حق كنا استدعينا ولكن ما فيش يعني امر يومي باش نعرفوا ما هو سر الاجتماع هذا والاجتماع كان باش يتكلموا على كان في 29 ديسمبر الاجتماع ايوه 29 ديسمبر 93 يعني ثلاث ايام بعد اتصال جبل السلام القاد على في الانتخابات ايوه نعم البرلمانيه يعني ثلاث ايام 29 ديسمبر المهم انه الموضوع كان على اساس كيف ما هو الحل بعد اتصال جبل السلام القاد وكان كل قائد اعطى رايه في مكان يعارض في مكان معاه في مكان في خلف انا كان ما هو كان نقطه موقف يعني يعني بعد ما استمعنا الى بسجين الى تواتي الى خلف الجرار لمجموعه العماري واخرين هذا التاريخ انا بعد تجد الشهاده ان الجنرال بن حديد ميت زرع من بعد يكشم على الحبس ديال الوقت القايد صالح يعني مسع زي عرب مدو غال الريجيم اللي تي تري كلير سي با لا كيستيون يعني نلفيس مي قرف واحد الوقت ني لاري دو بروسيسوس الكتورال ولا اي تحمد يهضرد في اللاس يعني يهضرد في امك لا ثفرنت دي ثمورتنا انه حد نسال اي تحمد ودو غال غرغورك مس عزي عرب. J'ai deux questions à M. Aït Ahmed. Se disant démocrate et œuvrant depuis quelques années pour la démocratie en Algérie, pourquoi il a refusé quand on l'a appelé à la haute responsabilité? Première question. La deuxième question, depuis un moment, Aït Ahmed refuse de participer aux élections, quelles que soient les élections législatives, présidentielles. Pourquoi?
Est-ce que c'est un acte citoyen? Voilà. Oshina Itamed, pourquoi, à quoi servent les élections dans votre pays et pourquoi n'y participez-vous pas? Ben oui, c'est le général, comment il s'appelle? Nizar. Nizar, il s'était étonné que je n'ai pas accepté d'être chef de l'État. Il tombait des nues, il pensait que c'est pas, comment refuser d'être honoré. Mais je vais être comme ça, je vais avaliser toutes leurs décisions, toutes leurs politiques, tout leur massacre, tous les effets de destruction et de déshonneur de notre pays. Comment voulez-vous que... Moi, j'ai été frappé par le fait que l'ex-ministre des droits de l'homme, qui était chef de la Fédération de France, m'a dit on lui a proposé d'être... Il a refusé. On lui a proposé d'être président. C'est quoi ça? Moi, j'ai mes convictions. Ce qui m'importe, ce sont les souffrances du peuple algérien. Monsieur Ziara. Il a toujours accompagné le peuple algérien. Effectivement, il a tenté de lui dire il est mon général, il est aussi fidèle. Effectivement, le clan de Chedli qui a essayé de récupérer le mouvement du 5 octobre 1988, le mouvement lui a échappé à effectivement le 7 octobre, chemin des islamistes, surtout des Algiers qui étaient très forts, des Algiers, des islamistes. Même les Algiers n'ont pas pu récupérer le mouvement. Chedli, il déclarait l'état de siège. Il a déclaré l'état de siège, l'élite souffrant de l'armée, et l'élite gouvernementale, c'est Khaldun Zahar. Parce qu'il y aura les justifiés même, on a utilisé des balles réelles, c'est vrai, les Nouvelles Moussen, pour lui, c'était des accidents, Arvania, mais on a utilisé des balles, on s'est allé les balles en caoutchouc. Mais les chambres d'Arabes d'Inanaïe, parce que vous avez le temps de voir qu'il y a de l'arrêt. L'arrêt du processus électoral, yani, le système. Justement. Si on détaille trop, on va perdre de temps. On a d'arrêt de l'essentiel. Fché et gagné le tour. L'arrêt du processus électoral dit le temps. Le système yugalid c'est le pouvoir. On verra de quoi il y a des 90s. On verra de quoi le peuple il a souffert. L'érad d'un chab, ils ont décidé donc de voler cette volonté populaire. Mbad Youssef Bouteflika, le système yugalid c'est le pouvoir. Non. D'abord, il y a eu les élections municipales, les élections wilayennes municipales. Il y a des Fafidis, justement, passés. On est dans le Suisse, il y a 54,25%. Et le FLN, il y a 18,3%. Le FFS avait boycotté ces élections-là. À Choura. Mais les Khamed, ils ne sont pas d'un slogan. Et Karas, l'escalier se balait par le haut. Donc, il y a des élections, un véritable processus démocratique. Il faut commencer par le haut. Il a l'État, la nation ishabineuse. Il y a des élections. Le pouvoir a organisé ces élections. Donc il a obligé, en quelque sorte, il a poussé les partis politiques à participer. Et le système a vu l'Algérie rohesse, le pouvoir rohesse, quand le fils avait la majorité de l'Assemblée nationale née. Il est gardien. Donc, quand il a vu la majorité, il remet le processus électoral. En fait, il le processus démocratique. Vina Chedli, qui était le garant de la Constitution, parce que c'est le président, qui était le garant de la Constitution, il devait dissoudre l'Assemblée nationale. Il devait. Tu sais, qu'est-ce qu'il avait fait? Il a démissionné. Après la dissolution de l'Assemblée nationale, bien sûr, donc il y avait un vide constitutionnel.
le vide constitutionnel a été exploité par les généraux et nous manquons même le cabinet noir du pouvoir. Le vide constitutionnel, il s'est rebellé, il s'est rebellé le HCE, il s'est rebellé la dissolution de l'Assemblée nationale, il s'est rebellé l'arrêt du processus électoral et Cheddi, là, mais Cheddi a offert sur un plateau d'argent l'Algérie au général Khaled Nassar avec Louis Nermelkoudi. Il a sauvé le système. طيب بس الى ادنو غلا غورك ما ساعه يعرف شو شياب وما ادنو غلا غورك نعم ادنو واحد نهضر شويه في لابيريود داكين يعني للوقت ندا انولد شو قاعد دانو من بعد في الجزائر سيت غار سيفيل سيت يعني ذي الوقت اللي شحال اقموثن يعني 250 ألف إداريين قموثين من بعد يسد الوقت نبوت في لقاء 20 سنة في قشوش الحكم انولد شو قدران دي ثمور ثنا يعني أدنو غال 2019 هذا شو قدران أمي يكرد دكدو دزيري مقال لو سانكيام موندا مقال باش بوت في لقاء يكمل دي الحكم وذكرت ذينا ثاقرة ولا مسمين الحراك ثاقرة ولا يعني قفغان هذه لا في الدل دي ثمور ثنا لو قاعد يقارن الجزائريين دي زوبسيرفاتور يقارن باللي سيتي لا دوزيام روبتور دي ليستوار دو لالجيري نهضر دا في اكتوبر لا دوزيام روبتور دا حراك يعني 2019 نحكي انا نولي لا فيديو هاكي دي لا ديميسيون ميك ديميسيونا بوتفليقه وكذا بن صالح بعد يكردو كذو القوة بيان سور ردي الطلب باش يعني غادي يلاف الدل دي ثمور ثنا نسلاك را لي سلوغون دولة مدنية ماشي عسكرية نسلا الاستقلال الشعب يريد الاستقلال كذو دي فغا يعني ثمونت اد نسل الشعار كي يقلان دي الوقت سيد جبارة دو غال غرغورك أد نو غال يعني في سيت بيريود لا دوزيام روبتور ويسمان يعني خيرا يعني وقاد يتبع عن الأمور تمور ثنا يعني عنان لو سيستيم هكذا الجزائري فقط القوة دا شو نزمان ديني يعني في الوقت بارابور 2019 الحراك بالك هذا امني كي ام عرب انا كي جيت البرومي حراكيست مارسيس ما كي ابخي البرومي درابو ديك مارسي عرب دينا كلباري اون ا كري دي كوليكتيف اون ا كري ماشان دون لو بوت دو شانجي لي شوز مي دي شانجي او ميو اي دي شانجي بوليتيكمون اي باسيفيكمون افيك دي بروبوزيسيون دكا نكنيون سيتي بور لا كونستيتوانت مي لا نابت سي نارا اون ايتي بور La Deuxième République, nous disons que la Deuxième République, c'est juste le deuxième slogan après la Constituante. Quand on fait une Constituante, on change la Constitution, ça va être une Deuxième République. Et certains, le pouvoir, ils ne l'ont pas compris. Parce que nous, les hommes et les femmes politiques, on n'a pas fait notre devoir d'expliquer. On n'a pas expliqué aussi c'est quoi l'emblème et mesure. On n'a pas expliqué pas mal de choses.
mais nikni on fard pour un changement radical mais machi tenhaw ga parce que le mot tenhaw ga iskhla mais un changement radical iskhla on peut l'expliquer politiquement mais tenhaw ga on peut pas l'expliquer politiquement. Je parle aux hommes, aux femmes politiques, je ne parle pas de la population qui ne suit et suit nos slogans. Après il y a des slogans favorables, constructifs et des slogans agitateurs et destructifs. Ça c'est le peuple. Mais les hommes et les femmes politiques, quand on dit on donne un slogan, on doit l'expliquer et on doit travailler dessus. Smart, les slogans là tenaient qu'ils caractérisent la deuxième rupture. On n'a jamais parlé de la deuxième rupture. C'est la première rupture. C'est là où est-ce qu'on voulait changer les choses. De la chute de la deuxième rupture. Mais des fois, au début octobre, ce n'était pas une rupture avec le système. 80, ce n'est pas une rupture avec le système. 63, ce n'est pas une rupture avec le système. Ça veut dire que vous allez réduire le combat du 63, vous allez réduire le combat du 80. Je ne suis pas en train de réduire le combat. Mais différents, plus de 500 personnes, la plupart c'est des jeunes. Il y avait tous les courants. Il n'y avait pas le courant islamiste. Il y avait tous les courants qui représentaient le peuple algérien. Le problème n'était pas un problème idéologique. Attends, les historiens de Karmbelli, c'était la première rupture. Le Touran, Madinah, c'est pas la première rupture. Vous avez dit, c'est un historien, ce n'est pas un homme politique. معليش واقي ذا رايك انا حكينا دنسل في السلوغون يتنحاو كاع واقي ناتي دان جون سفيان مقارن لن اطاس يعني مضبر نتسالسيت تمورتنا ناند باللي ذا شو دينا سفيان سيتي كيلك سو دو جيني يعني مدينه يتنحاو كاع سيتا الا فيان سونس بوليتيك ماشي مكرد قرض قاسي ادنسلي سفيان بما تحقق لحد الآن يقولون إنهم يمكن إنهم حققوا بعضهم ياخو ما كاش منا عفوا ما كاش منا ما ناش مقتنعين قايتك بالتغير نحاو بيون عودوا داروا بيون واحد اخر تنحاو كاع عربيه تنحاو كاع يتنحاو كاع يعني حميد الدرجه قلت في كغاول قصدي قرب اللي سي با بوليتيك دو دير يتنحاو كاع حميد الدرج مدد لو ديبا الهام لكن لو ديبا اللي ولا مشيت خبين داني صفرح داني الهنا تصب حتى اللي توكدوز الا قصيت انا عرضت كدوز هنا الا قيا لي ولد هنا غادي يقبل واير يا لي ولد هنا قد يكسيتي واير بغا الفلوس تموت ازكى الا قال المقل دائما لا تيري لا تيري نتموت تيري شكري بهذا الشيء الا قال نحسن في الحاجه يتمثل لو ريجيم الا قال ديمارين كل 19 19 تتوحيد لا ديسيني روج شادلي لا ديسيني نوار لي زاني 90 20 سنه من دوك الضرب بوتفيق دونك انا كيتحاو كاع جدود السفينغ لا حميد درجات لغه لا غورك هي جوست ان بتي سوسي افيك الصوت هينيك مسا زي عرب يعني عندنا غلف في لو سوليفمون يقول لنا 2019 يعني وكذو ذات زي ميدي فغادي يقار يتنحاو كاع يقار يعني دوله مدنيه ماشي عسكريه الا التصوي قاد يعني سيت ريفوليسيون اللي تي تالمون باسيفيك اللي قاد يقار بلي سيتي دي لوسون يعني اكتوبر 88 مي قدود يعني الى مي لاكسون sur le pacifisme, Sylmia Inès. Aziar. Oui, c'est une leçon. Il est chez Abaziri, le monde entier. Une manifestation, un mouvement, un pacifique, un Nidar, il dit ça. Chez Abaziri, un Nidar, un Nidar, un Nidar, une deuxième république. La deuxième république, dans tous les sens du terme. C'est dit, c'est une parenthèse, hein, je suis tout à fait d'accord avec Kassi. Il y a jeune, oui. Il y en a qui l'ont exploité, mais il y en a, oui, vu que c'est un peu de sagesse politique, un peu de sens politique, c'est vrai qu'on va vers un pays nous voulons. Un pays des institutions. La constituante aurait fait le plus grand travail. Maintenant, la constituante, elle est devenue, c'est la constituante.
سينا غير ديك خداع بن بلا البوم ديال بوتفليقة اون 62 لو كان لا كونستيتيون كان لاسومبلي كونستيتيون لو 62 جانت تخدم الخدمة ينس إلا سباسيين ونسيدي أنا في لي كريز أنتي كاداكي لا كريز ديال ياخا يوم لكن نو كلو نو فولون الجزائر دي زانستيتيسيون الجزائر راني دار لا كونستيتيسيون فوق الجميع ماشي للعب دلايلين ديال القانون وإذا كان عندها لانديبوندونس دو لا جيستيس لانديبوندونس يعني فرقان لي بوفوار لو بوفوار جوريديك وحدات لو بوفوار لا جيستيس وحدات لو بوفوار ليجيسلاتيف وحدات لو بوفوار اكزيكيتيف وحدات دو اكشن يلحون لي بيي مودان ما بين الدوله مدنيه ماشي عسكريه وي سي تو ان بروغرام وهذه يبانت دي لا بلاتفورم دو كونغري دو لا شومان ودي فالور دوينا ويز ديك هارشن ويز دي بليز انتيليجون لا غير دو ليبراسيون ناسيونال موفمون ناسيونال خدمت لا بلاتفورم دو لا سومان ولي تي غرانا ديال في بلين جردند الزيرو زكا والزيرو زكا في الجزائر يدي غلب جوستومون الشعب ان سارتان فيفريي 2019 فيفريي 2019 فينا الشعب ودي في غرانا ام اكتوبر أفين يعني الغلنت معيش خاطري تيت فواسي لو بوبل يفرض بور ان شانجمون بوليتيك دونك لا ريفوليسيون 19 فيفريي 22 فيفريي 2019 الموفمون لا ريفوليسيون دوكتوبر ماشي كيف كيف خاصك ني سانسكريب دون اون لوجيك دون ان بروسيس تري بيان ادنو غل قيمي كنا غمسع زياره حميد دراج دينا عنايك امسع زياره بنفكنا ولي حميد دراج دينا عنايك ادو غل غرغورك امسع زياره بدو غل باسكو حميد دراج ودي هضراره يعني يا بيان بروبليم تكنيك حميد تفضل دي مسال هنا لدي تك تعرف كنت هذيك من بعد ليش فلاش يغلي بو ليسونسيال باش كان بعدك ديني انا اكثر يدير لو سيستيم دائما ندي خلق ميك وانا غير ندونش غير في الناس ندي خلق يخلق انا طاد روج من بعد طاد سيدي نوار من بعد دي خلق انا طاد سيدي توك هبا 20 سنه نموت كوك لو بوبل اسمي ديكال اكدو لو سلوكو غير اسمي شكل دي سلوكو راديكال اللي قال حصايغه باسكو نا با ديتا باسكو تو لا تكام ديال دات كي لا تبرا لا ديكتاتور مي سي يا مافيا لا مافيا سي ان درابو اي مافيا اي مافيا الصف تموت نواد الحراك الحراك 2019 يجبر تموت وين داروا طيا لي جزائري تموت الجزائريات ماتوا والله ري دقي دقا كن قنص عارف انفتخر نفتخر اني لي فيال ايمي لمي سانت اون ابارتيا او ركدو داك 54 تبدل الموند 54 دي بوليس تقريت مور النظام 88 شو دي بوي ما تكلم شونج مول تبوتنا ما هو نيفو مونديال ليفوندرمون دو لا سويس دو اس اس لا ديفيكاسيون دو لالمان خلي يخرق دا نوفل اوردر مونديال ما ثم كي دغال الحراك شو دي بوي يبدا شونج مول ديال الموند غادا التالي بدا لو شونجمون او نيفو مونديال التالي دي لا نوتر نوفل ان نوفل اوردر قيمة حميد دينا عناية كنا توجور امتي سوسي افيك لسان معليش ساقي لا غالب بجوز الله شو قلان دي يعني لا كونيكسيون حميد اد نغال ارغورك ولكن نفغاد نغال في تمثال من بعد شو قدران يعني وكثيفرانين مثل ظلام اولاد شرفيه هضرد في البرلمان حلال رئيس حلال انا حد نسل شو قدر هذه الاكتيفيتي ديال البرلمان سمانه ياكي بين ايمن بن عبد الرحمن يهضر في يعني لا ديكلاراسيون دو لا بوليتيك جينيرال ينس عاد نسل كان شو دينا ايمن بن عبد الرحمن مدي الناس سامحونا راهي طلب سماح جزائري ديما توضيحات لكي نساهم جميعا كل فيما يخصه من اجل ان لا نترك مجالا للمغرضين للتسويد المقصود للوضع وانا من هذا المقام أقدم اعتذاري لكل رب بيت أو كل ربة بيت وجدوا صعوبة في وجود بعض المواقف وجدوا صعوبة في وجود بعض المواد ذات الاستهلاك الواسع
لكن تولي من عبد الرحمن ريترو راه طلب سمحي وكذو ذا دايرين يعني كريسو فريق استخدام يعني خصا دي السوق اسك البرلمان كين ذا الصح راه يخدم الخدمه ينس اسك ذا الصح لان الا البرلمان كين يسعى الشرعيه ذو كيدي سقسيين نروح نولي ذي الوقت نبوت في لقاء غن لاني برلمانيين هضرن يعني ولا نهني قارن خيران تيذت ولكن اسك شي كي يتمثل اراده بكذو ذا دايري انا ولي كان لا كومباريزون ينخدم غير لي ديبوتي دي هضران دي الوقت المتفلقه وكذا الوقت كي ايمن بن عبد الرحمن المشكله انه الوزير يشوف لي زامبورتاتور كي سون دي بارتنير يشوفهم دي زينمي وسمح لي وزاره التجاره هذه ولات وزاره اسواق الرحمه اي بالجيري اون 2022 نهضروا على اسواق الرحمه سيد الوزير حطوا لنا استراتيجيه وطنيه كيفاش نراقبوا الاسعار المفتشيات هذه تراقب الاسعار تراقبها اون امو اي اون افال خليونا من اسواق الرحمه او جاي رمضان يزيد يخرجنا لي ستوار تاع اسواق الرحمه كيفاش التاجر كيكون في المحل تاعه ما عندوش الرحمه كي تعطي له التاي واللي عنده الرحمه وحنا فرحنا لما شفنا وزير اول عنده برنامج اقتصادي ولكن بعد مراجعه لهذا البرنامج ورحت وجيت والخبراء ونستشير وديت وقتي كامل هاهم وين النواب كامل باللي ثمن باللي عارف اتفقوا على اربع نقاط هذا البرنامج لا يحتوي على رزنامه زمنيه محدده هذا البرنامج لا يحتوي على اظرفه ماليه محدده لهذه الوعود هذا البرنامج لا يتكلم عن مصادر المال لهذه الوعود وهذا البرنامج لا يتكلم عن ميكانيزمات لتنفيذ هذه الوعود كيف نقنع الجزائري انه سياره خرده في الجزائر 200 مليون وسياره اقدم منها في او افضل من يعني بنفس الحاله في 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 في, في اوروبا ب 20 مليون ويحرم الجزائري منها ما نقدرش نقنع الجزائري انه الجزائري سيد الرئيس سيد الوزير الاول قال لك ما تعطينيش العمله الصعبه خليني ندخل السياره كما نعرف عندي عدنا كلنا عدنا مهاجرين ويبعثوا لنا سيارات في انتظار ان تكون عندنا صناعه سيارات حقيقيه متى ستاتي هذه الصناعه السيارات الحقيقيه ان العالم كله يتجه نحو الصناعات الكهربائيه استوقفتني ملاحظتين هامتين اولا افتقار المخطط للارقام واجال التنفيذ ما جعله يتشابه شكلا مع سابقيه حيث عمت عبارات ستسعى الحكومه تعتزم الحكومه سوف تحرص الحكومه وقد يفسر قارئ الوثيقه بانه مخطط وليس استراتيجيه عمل لكن مخطط بكثير من النوايا الطيبة والمشكلة أننا قد نلتقي في نهاية السنة وأقول قد لأننا ممكن ما نكونوش إحنا ممكن ما تكونوش أنتوما وممكن الاثنين ما نكونوش سمحي لي سيدة الوزيرة المكلفة بالعلاقة النواب ما مش فرحانين بك ما راناش ملاح سيد الوزير نعود نقول لك ونسيد نقول لك سيد الوزير إذا كملتوا هكذا تخلقوا وما يستقبلوش ولا هذيك الاستقبالات البروتوكوليه تاع لاتاي والماء والتمر ومن بعد ما كان والو حنا ثاني كنت طبعوا فينا باش نغرقوا ما نزيدوش نصدقوا ومن بعد وين نروحوا هي تخلص هاد الجزائر بالتالي نطلب تحمل المسؤوليه الفعليه وزير داخلية والله ما كان واحد كسر كسر الجزائر هذه لا لينا يقول لك انا انار لازم اللي يخدموا لا لينار واللي يتخرجوا من الجامعه الاخرين وين يروح ونقول لك حاجه واحده كي تفرض عليا واحد ويقول لي انا يا راني نقرب الرئيس الجمهوريه واحد ما يقدر يدير لي رانا كاع نقربوا الرئيس الجمهوريه ورانا كاع ناس ورانا كاع عماليه وكاع مشاركين فيه ما كان حتى واحد يقرب الرئيس الجمهوريه رئيس الجمهوريه والله غير وقيت تقول يعني خيرا لي ديكلاراسيون في البرلمان لي ديبوتي يجي لو قاعد يقارن باللي عندها البرلمان يجي ويخدم مرا الخدمه ينس بس قصي جبار دو غالا غرغورك يعني ثورا انه هني ناند باللي اثنا في النول الجزائر تجنيط نهضر في الحركه مشي دي يدي فاغ يعني باش تيلي اون روبتور دو سيستيم نهضر في دوله مدنيه ماشي عسكريه اسك مازال انا غدي لمام سيستم 34 سنه من بعد يعني ذا شو قدران دي اكتوبر انا صار ديجا ولا جو بيت فار اون رمارك كوم كوا كونت جو دون مون افي فو لو ريسبكتي il faut pas m'arrêter c'est pas le fait que je suis pas d'accord avec toi que tu vas m'arrêter parce que الشعب ثاني خزر il va voir بليك comment donner des leçons au pouvoir pour la liberté d'expression et l'équité dans les débats alors que le Maghrebia n'est pas équitable et elle fuit certains débats. Donc ça, c'est une remarque par rapport à... معليش انا سي جبار خاطر تخدم غادي نرمك كيني ما دينا جو با ايكيتابل كيني جي رياجي بارابور ا لارغومون اي دنير وقت جي با كي صغار لا بارول جاك تهضر يعني شاك فوا تو انفيتي تو على ليبر بارول جامي يوك لي انفيتينا يعني دو توت
toutes les tendances. Ou d'Nkharara, je suis la Kadinine, ils sont libres d'exprimer leurs avis, comme tu es libre d'exprimer ton avis, Sikhazi. Donc, Nasraïman, la politique, ce n'est pas de l'agitation. La politique, c'est pour construire. Nous, dans l'école, où nous étions en Kiwahid Arabe, Alhamdoullah, Nazaria, on était dans une grande école politique. C'est faire de la politique, Nirakid, pour changer les choses au mieux et le quotidien de l'Algérien, pacifique et politique et démocratique. Qu'est-ce que cela veut dire, yani, en termes de politique, puisque tu as dans la politique, qu'est-ce que cela veut dire, yani, ça veut dire, on n'est pas là pour faire de l'agitation. Non, je ne vais pas, je barcasse, aimer un nom politique. Ardetekin, akid kartiz gilir. Tena arabis fa mekti, da. Tena kinin de itnhaou ga. Le pauvre, gel innet chajdina. Il dit au pion, innhaou pion. Donc, mskin, dans la tête de ce jeune homme, c'est que itnhaou ga. Il parle des responsables. Mais par contre, ceux du gouvernement, pour se protéger, ntemkizar itnhaou ga. Et les institutions, on est là pour protéger et garantir la continuité des institutions. Nous, les hommes politiques, on ne parle pas des institutions. On parle à qui dit, ou là, ça veut dire, mais et la séparation des pouvoirs, que la justice est indépendante, que le militaire, il va s'occuper de, comment on appelle ça, de garantir la sécurité du territoire, ainsi que la sécurité du peuple. Mais tiens, le Mokhabarat al-Irhabia. Non, le Mokhabarat dans tous les pays du monde existe. Dans tous les pays du monde, la politique, mais derrière. Certes, la manière comment le service sécurité algérien peut être par rapport à certains zarithnes, mais les mêmes services sécurité, soit DRS chinois, soit les États-Unis, soit le France, soit l'Américaine, soit l'Église, Gerni Mensen, quand tu vois un danger, peut-être, nous les avons des dangers qui sont des, mais ils se mêlent. Les premiers à se mêler, c'est eux. Mais je veux dire, c'est un débat, parce qu'il ne me reste pas beaucoup de temps. Mais ils se mêlent. Il se mêle, خدمنا الخدمة نسن واستكشفنا راه ديال البوليتيك منسن يعني واستكشفنا راه il désigne pas les personnes qui vont être responsables, qui vont être premier ministre, qui vont être ministre, qui vont être président de la République. Hamid Darraj. La réhabilitation des partis de la politique est mise. Il y a des partis politiques d'opposition capables à faire changer ce qui est Wilson. Je ne suis pas, par exemple, dans la politique en Algérie. Tu vois, la politique est business. Donc, on doit être contre. On doit être contre des privilèges politiques. معليش يا حميد اون ايت اوبليجي دو فينيغ سيت ايميسيون لا غالب اون توجور ان سوسي وكل الصوت ينك مسع زي عرب نغال يعني طري رابيدمون دي دقيقه كان تفضل سي عزي ولا انا صار مال الوالي لي ديماج ام في كاداكين على لي فيديو ام في كيدات في المكات ولا سي دو سينما سي دو سينما خاطر لا رياليتي دي شوز سي كو لي ديبيتي اكو ساينا لا اوكان بوفوار. Les ministres de Mourdena ou Saïna n'ont aucun pouvoir. Le seul pouvoir, c'est deux centres de décision. Le premier centre de décision, Aïnou Mankar, dans les années 90, le cas des Minois, tous les soirs d'Aïnani, c'est l'état-major, c'est le commandement militaro-politique. Le deuxième centre du pouvoir, c'est le Mouradia. Et encore. حتى المرافيا يغال البريزيدون شكون طرب بعض لكن السينما هو توحيد على كوش على دروات دونك سيدي اين كي تسكن سي ان تريك بور لا كونسوماسيون اترونجير كي كان لازم نسعى للاسومبلي ناسيونال نسعى للسينا
C'est un qui en justice des gens pour montrer que la justice est indépendante, mais en réalité, c'est même Souali qui a dit ça. Mais un qui dit bon, vous en 99, il a quand même dit que 6 candidats se sont retirés. 6 candidats. Le jeu est fait. Il se voit comme le casernage, le jeu. Il se voit comme l'institution militaire. Il se voit comme. D'ailleurs, la première phrase, il a dit non, et qu'il y a une malédiction. Il est similaire à la dissolution de la police politique. Ça, c'est important. La dissolution de la police politique. Il y a des gens qui ont été en train de se faire. Après, Ayman Abdelrahman a été en de l'Assemblée nationale. Il y a un Hamid, il s'est arrêté. Mais le problème, il n'est pas à la tête du gouvernement, parce qu'il est de l'Assemblée nationale. Mais il s'est arrêté. Il a retiré la 300 plus il m'a وتري افلاس لي بورطو لا تفلاوي لا يرجزل لا نتزوج تنمير تاع الدارف يعطيك صحه الدارف تنمير فيك نبودر ثقرة تدول تبو ساقية تشكره يمكن بقيونا لنا سمحي يا الدارف دينا عنايك وني طاريفي على فان دو سات ايميسيون عزيزي عربي قلنا لك سي فرنسا تنمير فيك حميد دراج سي تيزي وزو وكذا مسقى سي جبار يعطيك صحة مثل اللي كي لنا تنمير ثنون ولا تكون وين كتب عم ثدي انت بو ساقية كون دافاغ ذي تدولين النهضة ان شاء الله قيمة ذي الله نار بي السلام عليكم ورحمة الله ثلمير ثنون